بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءِ سروکی ءَ پبلک سیکٹر ڈیولپمنٹ پروگرام ءِ پیشرفت ءِ بابت ءَ دیوانے بوتگ۔ دیوان ءَ صوبائی وزیر ہوار بوتگاں۔ محکمہ پی اینڈ ڈی ءِ نیمگ ءَ اے سال ءِ نوکیں آن گوئنگ منصوبہانی بابت ءَ بریفنگ دئیگ بوتگ۔ بلوچستان ءِ سروزیر ءَ گوشتگ، 120 ارب کلدار ءِ دیمروی بچت پہ وہد کارمرز نہ بوتاں، اے نیکیں پالے نہ بیت۔ بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءِ سروکی ءَ محکمہ مائنز و منرل و کوئلہ کان مالکانی دیوانے بوتگ۔ دیوان ءَ محکمہ ءِ نیمگ ءَ دیوان ءَ بریفنگ دئیگ بوتگ۔ صوبہ ءَ کوئلہ ءِ کاناں پیش اتکگیں ویلانی بابت ءَ چار و ٹپاس کنگ بوتگ۔ بلوچستان ءِ سروزیر کوئلہ ءِ کاناں پیش آؤکیں ویلانی سرا دلگرانی درشان کتگ و گوشتگ، ویلانی ذمہ وار سزا دئیگ بہ باں۔ بلوچستان کتاب کاروان ءِ چیردستی ءَ جعفر آباد ءَ جتگیں کتاب اسٹال ءِ سرا ڈیرہ اللہ یار ءَ پولیس ءَ بیڑ برتگ۔ ایس ایچ او گوں پولیس کارندہانی ہمراہی ءَ سر بوتگ، آئی ءَ نودربر ترس و بیم ءِ آماچ کتگاں۔ پولیس ءِ گوشگ انت کتابانی اسٹال درقانونی انت، ادا سیکیورٹی جیڑہ ودی بوتگاں۔ کلات ءَ سارتی ءِ زور گیش بوتگ، سارتیں گواتانی کشگ ءِ رد ہم برجاہ انت، چوشکہ ترندیں سارتی ءِ سبب ءَ پارہ -3 ڈگری سینٹی گریڈ ءَ داں کپتگاں۔ ترندیں سارتی ءِ سبب ءَ لین ءِ بے جاریں لوڈشیڈنگ ہم رد برجاہ انت۔ دومی نیمگ ءَ سوئی گیس سرجم ءَ بیگواہ انت۔ اے موہ ءَ مردم ترندیں سارتی ءِ سبب ءَ جنجال ءَ گوں دچار انت۔